50 مرتبہ درود پاک پڑھسی، روز قیامت میں اوندے نال مصافحہ کریساں۔ سبحان اللہ۔ اتنا پیارا وظیفہ ہے۔ اساں اگر اپݨی عادت بݨا گھنوں، پنج نمازاں، ہر نماز دے بعد دعا توں پہلے، فرض سلام ولاؤ، دعا بعد وچ منگݨی ہے، پہلے 10 دفعہ درود پاک پڑھو۔ عادت بݨا گھنو۔ انشاءاللہ اڳے پچھے غفلت تھی ویسی، لیکن انشاءاللہ ایں ادا ہوسی تاں ول پنج نمازاں پڑھ جو نال 50 دفعہ درود پاک پڑھی۔ سبحان اللہ۔ انشاءاللہ اڄ کون کون میرے نال وعدہ کریندے، آکھو قاری صاحب، انشاءاللہ اساں درود پاک 50 دفعہ پڑھسوں۔ انشاءاللہ۔ بروز قیامت نفسی نفسی دا عالم ہوسی۔ سارے حضرات توجہ فرماؤ۔ جب تک لائٹ نہیں آندی، صاف ظاہر ہے، میں بڑا علاقے دا بندہ ہاں تے علاقے دا استاد ہاں، اس علاقے دا۔ تو میں چاہنا جو بھئی جب تک لائٹ نہ آوے، انشاءاللہ تہاکوں میں جگاواں۔ قاری غلام شبیر صاحب میرے بھائی ہن، میرے استاد ہن۔ ماشاءاللہ، آپ دا حکم آہی، میں حاضر تھی ڳیا اور ماشاءاللہ سارے انتظام ہے۔ بھائی محمد اعظم صاحب، بھائی عبدالستار صاحب، بھائی الطاف صاحب اور ماشاءاللہ بھائی زہیب حسن صاحب، قاری غلام شبیر صاحب اور جتنے بھی انتظام ہیں، اللہ تعالیٰ سارے انتظام قبول فرمائے۔ آمین۔ میرے سامنے بھائی حق نواز مہروی صاحب، بھائی منظور صاحب، میرے رفیق سفر مدینہ، آپ تشریف فرما ہن، شاعر اہل سنت محمد نعیم، ماشاءاللہ انجم صاحب تشریف فرما ہن، دیگر نبی دے عاشق سارے، اللہ تعالیٰ سارے حاضر، قاری مشتاق صاحب تشریف فرما ہن، اللہ تعالیٰ سارے حاضر قبول فرمائے۔ آمین، آمین۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت ݙیکھو بھئی، سارے حضرات توجہ فرماؤ۔ سبحان اللہ۔ بروز قیامت نفسی نفسی دا عالم ہوسی۔ فرشتے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے امتی کوں گھن کے جہنم والے پاسے ویندے پئے۔ سبحان اللہ۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام آپ تہاݙے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کوں آواز ݙیسن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙی امتی کوں فرشتے جہنم گھدی ویندن۔ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم آپ رکیسن، روکݨ دے بعد فرمیسن، خیر کیوں گھدی ویندے ہو؟ توجہ ہے بابا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ آخری حدیث پاک پڑھدا پیاں میں، پہلی اور آخری سنو، توجہ فرماؤ۔ قاری صاحب فرمایا، قاری صاحب تہاݙا بیان اساں سݨدے ہیں، انہاں دی محبت ہے، تساں ساکوں کوئی کلام سݨیسو۔ تو میں انہاں دی فرمائش پوری کرنی ہے، میرے کول ٹائم ہی، ٹائم وچ انشاءاللہ حاضری مکمل۔ سارے انتظام توجہ کرو، تو سارے حضرات توجہ فرماؤ۔ اتنا رات بندہ جاڳدے، اتنی وݙی محفل، ماشاءاللہ اڄ ہک خوش قسمت نے ماشاءاللہ قرآن دے ذریعے عمرے دے ٹکٹ کوں نصیب تھی ونڄے۔ توجہ ہے نا؟ تے میݙا حسن ظن جیڑھا بندہ محبت نال جاڳسی تاں انشاءاللہ نمبر ہوندا آسی۔ اے نہ ݙیکھو پڑھݨ والا کون ہے، ݙیکھو اے ذکر کیندا تھیندا پئے۔ توجہ ہے نا بھائی؟ آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ انہاں فرشتیاں کوں فرمیسن، کیوں گھدی ویندے ہو جہنم وچ میری امتی کوں؟ عرض کریسن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اساں ایندے گناہ وی تولے، نیکیاں وی تولے، نیکیاں تھوڑن، گناہ زیادہ ہن، ہیں واسطے گھدی ویندے ہیں۔ میرے محبوب فرمیسن، اڳے تولے وے تاں ہݨ میرے سامݨے ول وی تولو۔ تساں سارے ذرا سبحان اللہ اچی آواز نال ٻولو۔ توجہ۔ او ول دوبارہ تولیسن، اوویں معاملہ ہوسی قاری صاحب، ول اوویں معاملہ ہوسی۔ گناہ زیادہ، نیکیاں گھٹ ہوسن۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپݨی جیب وچ ہتھ داخل فرمیسن، ہک پرچی کڈھ کے نا نیک آلے پلڑے وچ رکھیسن، پرچی دا آوݨ ہوسی، او پلڑا نیک آلا بھاری تھی ویسی۔ توجہ ہے نا؟ نیک آلا پلڑا بھاری تھی ویسی۔ مسلمانو، اے اڄ دا رات دا جاڳݨ، ایہو تہاکوں پیغام ݙیوݨ ہے۔ اتنے وݙے بیان بندہ سݨے تے سمجھ ہک ڳالھ دی نہ کرے، بیان سݨے تے عمل نہ کرے، تھوڑا جہی ڳالھ بندہ سݨ کے تے عمل کرے، انشاءاللہ ول بگڑی بݨ پوسی۔ سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی او پرچی آوݨ ہوسی، نیک آلا پلڑا بھاری تھی ویسی۔ تے بے نیاز دی ذات حکم عطا فرمیسی فرشتہ کوں، اڳے ہن ایندا نیکیاں تھوڑیاں، ہݨ نیکیاں ہن زیادہ، ہݨ ایکوں جنت وچ گھن ونڄو۔ سبحان اللہ۔ او جیندا پلڑا بھاری تھیسی، ماشاءاللہ، جیندا پلڑا بھاری تھیسی نا، او عرض کریسی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کیڑھی نیکی تھیس؟ سبب میݙا نیکی دا پلڑا بھاری تھئے۔ میݙے محبوب فرمیسن، تیں دنیا وچ رہ کے میݙی ذات تے محبت نال درود پاک پڑھیا ہووی۔ ہوں درود پاک کوں میں پیارے محبوب نے اپݨے کول رکھ گھدا امانت دے طور تے۔ اڄ جتھ کر تیݙا بابا چھوڑ ڳئے، اماں چھوڑ ڳئی ہے، بھیݨیں بھرا سارے چھوڑ ڳئے۔ اڄ کوئی اتھ کر کہیں دا کائنی۔ مہربانی۔ اڄ کوئی کہیں دا کائنی۔ اڄ میں محبوب تیکوں ایں واسطے سݙوائے اور اپݨی امت کوں میݙے محبوب پیغام ݙیوݨا چاہندن۔ توجہ، اے عمل ہووݨا بعد اچ ہے، اے کناں اڳی بات ہے، لیکن میݙے محبوب دے غلامو توجہ فرماؤ۔ میݙے محبوب فرمیسن، تیں دل وچ درود پاک پڑھیا ہا، اساں تیݙا دل والا درود پاک ہی سماعت فرما کے تیݙے واسطے بخت دا ذریعہ بݨ۔ محبت نال درود پاک اوندے واسطے بخت دا ذریعہ، محبت نال اچی آواز نال پڑھے، اوندی شان کیا مقام ہوسی۔ تاں اللہ تعالیٰ سارے دی حاضری قبول کرے اور میݙے حاضری دے بعد انشاءاللہ رسالت نعت خواں ماشاءاللہ ثنا خوان مصطفیٰ معزز مہمان تشریف فرما ہن، اور جیڑھے میݙے کٹھے ہن ماشاءاللہ ساݙے سرائیکی خطے دے نامور ثنا خوان مصطفیٰ محترم جناب قاری جعفر مہروی صاحب تشریف فرما ہن۔ جیلے پڑھسن انشاءاللہ تہاݙی انشاءاللہ نیندر ختم تھی ویسی۔ توجہ ہے نا؟ انشاءاللہ۔ تو ہݨ میݙے کٹھے پڑھو چا، قاری صاحب دے حکم دی میں فرمائش پوری کرینا۔ اچے نال پڑھو، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ جیڑھے ویلے ایہو بندہ، آکھو نا مسلمانو توجہ فرماؤ، جنت والے پاسے ویندا پیا ہوسی تے ولا کوئی فرشتہ کوں کھڑا ݙے، نہ شعلے مار ݙرا دوزخ، میزان تے سئیں کوں آوݨ ݙے۔ جیندا جڳ تے کلمہ پڑھدا ہم، میکوں اوندے نال الاوݨ ݙے۔ میں واقعی عامر مجرم ہاں، نہ ہتھ دربان کوں لاوݨ ݙے۔ چھٹ ویساں پاک درود والی پرچی سرکار کوں پاوݨ ݙے۔ ایویں نا، ایویں نہیں، ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چاہیے، حق چاہیے، حق چاہیے۔ نعرہ حیدری۔ یا عظمت مصطفیٰ۔ زندہ باد۔ تے میݙے کٹھے پڑھو چا، میں ایں کلام دے ݙو شعر پڑھدا تہاکوں جگاوݨ واسطے۔ کیا آکھݨے؟ انگلی توں چشمے چلاوݨ لئی آیا زہرا دا بابا۔ جیکوں نبی سئیں نال پیار ہے، میݙے کٹھے مل کے پڑھو۔ انگلی توں چشمے چلاوݨ لئی آیا زہرا دا بابا، بنا گھٹ توں کھجیاں اگاوݨ لئی آیا زہرا دا بابا، بنا گھٹ توں کھجیاں اگاوݨ لئی آیا زہرا دا بابا۔ دور سبھے سچی بوریاں ہوسن، جس ویلے منظوریاں ہوسن۔ اڄ ہک بندے دی منظوری تھیوݨی، توجہ ہے نا یار؟ جیڑھا ونڄݨا چاہندے مدینے پاک، ہتھ چا کے سبحان اللہ، سارے حضرات لوگ۔ دور سبھے مجبوریاں ہوسن، دور سبھے مجبوریاں ہوسن، جس ویلے منظوریاں ہوسن، ہاں، جس ویلے منظوریاں ہوسن، سب دیاں لاجاں نبھاوݨ لئی آیا زہرا دا بابا، سب دیاں لاجاں نبھاوݨ لئی آیا زہرا دا بابا، بنا گھٹ توں کھجیاں آدھے میں سارے نال کھا بݨ ونڄو۔ بنا گھٹ توں کھجیاں اگاوݨ لئی آیا زہرا دا بابا۔ جھولی میری تس نہیں کیتی، ونڈݨ والے بس نہیں کیتی۔ جھولی میری تس نہیں کیتی، جھولی میری تس نہیں کیتی، ونڈݨ والے بس نہیں کیتی۔ سݙ سݙ کے خیرات پاوݨ لئی آیا زہرا دا بابا، سݙ سݙ کے خیرات پاوݨ لئی آیا زہرا دا بابا، بنا گھٹ کوں کھجیاں اگاوݨ لئی آیا زہرا دا بابا۔ اب سبحان اللہ۔ آقا نامدار مدینے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ نے مسجد اقصیٰ دے اندر، او دعا کرو اللہ تعالیٰ قبلہ اول مسجد اقصیٰ کوں اللہ تعالیٰ آزادی نصیب فرمائے۔ آمین آکھو یار۔ فلسطین دے مسلمان جیڑھے ایں ٹائم، اللہ اکبر، آزمائش اچ ہن، شہداء دا سلسلہ جاری ہے، اور اللہ معاف کرے، اسرائیل بدبخت ملک تباہی پیا مچیندے۔ اللہ مسلماناں دی حفاظت عطا فرمائے۔ آمین اچی آواز۔ اللہ تعالیٰ پیارے محبوب صدقے مسلمان جتھاں وی دنیا کتھائیں دے ظلم دے شکار ہن، سارے توں ظلم توں نجات عطا فرمائے۔ آمین آکھو۔ توجہ فرماؤ سارے حضرات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ ڳئے نا مسجد اقصیٰ دے اندر، سارے نبیاں نے معراج دی رات، منظور بھائی توجہ کریسو، معراج دی رات جیلے مسجد اقصیٰ وچ ڳئے، سارے نبیاں نے دیدار مصطفیٰ کیتا۔ سبحان اللہ۔ نہیں، نہیں، توجہ کریسو، آپ ماشاءاللہ بڑا پیارا لکھدے ہو، اللہ تعالیٰ تہاݙے عمر وچ مزید علم وچ برکت عطا فرماوے۔ جیلے پیارے محبوب ڳئے مسجد اقصیٰ دے وچ، سارے نبیاں نے دیدار مصطفیٰ کیتے، تے ساریاں دے لب تے ہکا صدا ہئی، نبی سئیں دی تعریف کیتی۔ توجہ ہے نا؟ تے سارے کیا آہدے پئے ہن؟ تک کے نبی سئیں، آکھو سبحان اللہ۔ تک کے نبی کہے ہر کوئی، صاحب حسن ایویں ہوندن۔ تک کے نبی کہے ہر کوئی، صاحب حسن ایویں ہوندن۔ کہیں دا پھرے فلکاں دا چن، کہیں دا پھرے فلکاں دا چن، عرشاں دے چن ایویں ہوندن۔ مل کے پڑھو، عرشاں دے چن ایویں ہوندن۔ تک کے نبی، سبحان اللہ۔ اسریٰ دی شب فرمایا رب جبریل رکھ کتلیاں تے لب، چمݨ دے لئی، گھمݨ دے لئی، چمݨ دے لئی، گھمݨ دے لئی، مٹھڑے مٹھل ایویں ہوندن۔ تک کے نبی کہے ہر کوئی، تک کے نبی کہے ہر کوئی، حسن و جمال ایویں ہوندن۔ تک کے نبی، سبحان اللہ۔ اقصیٰ دے وچ بݨ مقتدی آکھݨ پئے سارے نبی، وکھری ادا ناں مصطفیٰ، وکھری ادا ناں مصطفیٰ، رب دے سڄݨ ایویں ہوندن۔ وکھری ادا ناں مصطفیٰ، رب دے سڄݨ ایویں ہوندن۔ تک کے نبی کہے ہر کوئی، صاحب حسن ایویں ہوندن۔ کہیں دا پھرے فلکاں دا چن، عرشاں دے چن ایویں ہوندن۔ تک کے سبحان اللہ۔ او شعر امام عالی مقام دی شان تے، اور ہک شعر غوث پاک دی شان تے پڑھ کے میں اجازت چاہاں۔ ہک دفعہ درود پاک پڑھو، محبت سارے۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ مل کے یار، میرا بادشاہ حسین ہے، یا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ خدا کے دین کا ناخدا، ہر ابتدا کی ابتدا، کرم کی انتہا حسین ہے، یا حسین ہے، کرم کی انتہا حسین ہے۔ یہ بات کس قدر حسیں جو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے، یا حسین ہے، دین کی پناہ حسین ہے، میرا بادشاہ۔ ہک دفعہ سارے اچا، میرا بادشاہ۔ کرے گا کون ہمسری، کسی کی کیا مجال ہے، جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے۔ یہ ہو چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین ہے، یا حسین ہے میرا۔ بادشاہ حسین ہے۔ شہید کربلا کا غم جسے بھی ناگوار ہے، او بدنصیب، او بدعمل، اسی پہ بے شمار ہے۔ ارے او دشمن ازل، تو مر ذرا قبر میں چل، پتہ چلے گا کیا حسین ہے۔ یا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ گلی گلی، نگر نگر، طلوع میں، غروب میں، ہے دائیں بھی، ہے بائیں بھی، شمال میں، جنوب میں۔ بتا یزیدیت، بتا، توجہ ہے یار، بتا یزیدیت، بتا، کہاں چھپے گا سر تیرا، کہ ہر طرف کھڑا حسین ہے۔ یا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ یا حسین ہے، میرا بادشاہ۔ آخر اچ حضور غوث پاک دی شان دے اندر منقبت انشاءاللہ پڑھ کے اجازت چاہنا، دفعہ حضور سبحان اللہ۔ اور ایسی منقبت ہے ہر بندے کوں یاد ہے، میرے کٹھے پڑھو چا یار، آخر اچ کٹھے پڑھو تاکہ تہاݙا بھی ناں حضور غوث پاک دے منگتے وچ آوے۔ کیا آکھݨے؟ سرکار غوث اعظم نظر کرم خدا را، مل کے، سرکار غوث اعظم۔ اڄ پنݨ دی رات ہے، پنو سارے۔ ماشاءاللہ۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را، میرا حال کاسہ بری دو، میرا حال کاسہ بری دو، میں فقیر ہوں تمہارا۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را، جھولی تو میری بھر دو، ورنہ کہے گی دنیا، جھولی تو میری بھر دو، ورنہ کہے گی دنیا، ایسے سخی کا منگیتا، غوث الوریٰ کا منگیتا، پھرتا ہے مارا مارا۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را، میرا حال کاسہ بری دو، میں فقیر ہوں تمہارا۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را۔ اللہ میری حاضری اپنی بارگاہ قبول۔